لله الذي زين النبيين بحبيبه المصطفى ومن على المؤمنين بنبيه المجتبى. والصلاة والسلام على خير الورى المسير به من فوق العرش إلى تحت الثرى. وعلى آله الأزكياء وأصحابه الأتقياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدیق جلوہ ریز جمال محمد است۔ صدیق جلوہ ریز جمال محمد است۔ فاروق پہرہ دار جلال محمد است۔ عثمان حیا پذیر خصال محمد است۔ حیدر مقیم حجرۂ آل محمد است۔ کیا بات ہے، سبحان اللہ۔ آ گئی ساقیِ طیبہ کی باری بار، قصرِ دنا سے پردہ داری، واہ واہ۔ یوں تو حاصل ہر نبی کو رتبۂ معراج ہے، پر تیرے معراج کی ہے شان پیاری، واہ۔ فرش سے عرش تک اور عرش سے بھی ماورا، کیا کہوں کہاں تک پہنچی تیری سواری، واہ۔ آرنی کہتے بھی ہیں لن ترانی ہے جواب، ادن منی کہہ دیا خود ذات باری، واہ۔ سبحان اللہ۔ حکم ہوتا ہے کہ جوڑے کو اتارو اے کلیم، پر تیرے جوڑے تلے کونین ساری، واہ۔ تے کجھ دوستاں دی چوکی، واہ۔ اصلی سبحان اللہ۔ چھیکڑی وقت ہوندے موکھے گھنݨ دا۔ مزدوری گھن آندا۔ ایمان نال اللہ دی قسم کر تے آہداں، دنیا فانی ہے، او خالی ہتھ ہوئے۔ چا ڳئے کوئی مرلہ، کوئی وگھا، کوئی ایکڑ، سب کجھ اتھائیں پئے۔ اے ملک محمد حنیف، مولانا صاحب دے والد گرامی، کوئی وݙا زمیندار کائنا۔ اوں کول چنڳے چنڳے ڈھیر رقبے والے موجود ہن۔ موجود ہن تے کوئی ٹری ڳن دنیا توں، مگر ایندا کوئی وݙا رقبہ تاں، وݙے رقبے دی وجہ کنوں تاں ناں تاں کائنی گھندا پیا۔ 5 کنال رقبہ ݙیوݨا موقع تے، جیڑھا لکھاں روپے دے وچ وک سڳدے، مرلیاں دے حساب نال وک سڳدے۔ کون ݙیندے؟ ڳالھ سݨو اے، جیڑھا اللہ دی قسم ہے، اوئے قربانی ݙیندے، او گھندا ہی ہے اوئے۔ جیں دین دی قربانی ݙتی ہے، او گھندا ہی ہے۔ ہر کوئی کہیں دے ونڄݨ دے بعد، السلام علیکم، پتہ پچھے لڳدے جو کیا کر تے ڳئے۔ میں تاں آہدا رہناں، میں ہک نکی جئی گاݙی گھدی وداں۔ آہدا رہناں کہ میݙے سر تے آوے تے پچھوں لڑے پئے ہوسن، لوکیں دی میں رکھے نہ ہووے۔ تہاݙے نال لڑدے ہوسن، مولویاں دے ٻال لڑدے، ٻولو تاں سہی۔ اے جیڑھی پراپرٹی ہے نا، دولت ہے، ایندے بارے ایں مسئلے وچ نہ پڑھے لکھے دا فرق ہے، نہ ان پڑھ دا۔ پراپرٹی دے مسئلے وچ، دولت دے مسئلے وچ نہ پڑھے لکھے دا فرق ہے، نہ ان پڑھ دا فرق ہے۔ ان پڑھ ہی اونویں لڑدے تے پڑھیا ہویا ہی۔ قاضی صاحب میری ڳالھ سݨدے ٻیٹھے؟ کوئی فرق نہیں پراپرٹی تے دولت۔ پچھوں منتاں منیندن۔ کئی ہے کوں میں سݨے، ابا نانگ بݨ تے ٻیٹھے، نہ پیسے ݙیندے نہ مردے۔ تہاݙے بس دی ڳالھ کائنی۔ نہ ساکوں پیسے ݙیندے، نہ آپ مردے۔ اے کائنی جو ابے محنت کردے، پتہ نہیں رات ݙینہہ کیا کردے جائیداد بݨائی ہے۔ کیا کجھ بچا ونڄا تے جائیداد بݨائی ہے۔ اے تیرے وچ قابلیت کائنی، جیویں ابے بݨائی ہے، توں ہی تاں بݨا ݙکھا نا۔ سبحان اللہ۔ ایں دماغ نہیں چلدا۔ اوکوں مارݨ کیتے تیار ہے، اوندے بعد وارث بݨݨ کیتے تیار ہے، کماوݨ کیتے۔ چس تاں تاں ہئی جو ابے اگر 5 وگھے بݨائے تاں میں 10 بݨا کے ݙکھیساں۔ اوں ہک دکان بݨائی، میں ݙو بݨا تے چلیساں۔ ایں کائے نہیں۔ چس ہے یا کائے نہ؟ اچھا، ولا اوندے راہ تے ٻیٹھا، زمین ݙے تے ڳئے، جیڑھا سخی ہے، ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ حضور پاک جو ٻیٹھے ہن، فرمان، من أجود جودا، صحابہ سارے توں وݙا سخی کون ہے؟ حضور، اللہ رسول عالم، اللہ رسول ڄاݨے۔ فرما، الله أجود جودا، سب توں وݙا سخی میݙا اللہ ہے۔ ثم أنا أجود جودا، اوں بعد اگر کوئی سخی ہے تاں میں نبی ٻیٹھاں۔ فرما، میݙے بعد او سخی ہے جیڑھا مصلے تے ٻہہ تے میݙی حدیث تے قرآن ٻیٹھا پڑھے۔ سبحان اللہ۔ سب توں وݙا سخی۔ ایمان نال ݙسو، چس آئی ہے یا کائنی؟ سبحان اللہ۔ اے ہݨ 10 بندے جو حافظ پڑھدے، 10 کنوں زیادہ ناظرے پڑھ تے ڳن، میں انہاں دے پیو ماء کوں، دوست احباب، بھرا، نانے، مامے، چاچے ٻیٹھے آئے ہوسن، کوئی نہ کوئی عزیز تاں آیا ٻیٹھا ہوسی۔ اپݨے قاری صابر صاحب، ایمان نال ݙسو ہاں، جݙاں پہلے ݙیہاڑے مومن صاحب کوں ݙے ڳئے ہاوے، اوں ݙیہاڑے تہاݙا ٻال کیا ہا، ہݨ کیا بݨا ݙے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جݙاں ݙے ڳئے ہاوے، اوں ویلے اے کیا ہا؟ اوکوں ساکوں الف بے پڑھاوݨی پئے ڳئی ہے۔ الف آ با تا۔ او پڑھا۔ بسم اللہ جیکوں نہ آندی ہئی، کلمہ سدھا نہ آندا ہا، نماز نہ آندی ہئی، ایمان دے شرطاں کائنا آندیاں ہن۔ اڄ کئی سالاں بعد او تیݙا جنازہ ہی پڑھا سڳدے۔ سبحان اللہ۔ تے تیݙے گھر شبی نہ ہووے، خوب منزل ہی پڑھ سڳدے۔ اچھا، ایمان نال ݙسو، انہیں دے ٻال ونڄ تے گھر اگر ایویں قرآن منزل پڑھن، ابا ٹھرسی ہے کہ نہ؟ ٹھرسی کہ نہ ٹھرسی؟ تے جیندی جاہ تے ہمیشہ تا قیامت تک نمازاں پڑھیاں رہسن تے قرآن پڑھتا تلاوت تھیندا رہندے، کوئی کعبہ ٹھردا پیا ہوسی یا کائنا؟ یا کھٹے؟ وے نیک بخت اوہو ہے جیڑھا اپݨے پیو ماء دی قبر ٹھاہے۔ سبحان اللہ۔ ایمان نال ݙساں، اللہ انہیں ٻالاں کوں نمازی بݨاوے۔ تے اے نماز دی پابندی کرن چا۔ تے ٻیا ہی کجھ نہ جناب والا، نماز دی پابندی کرن۔ نہ جناب ٻیا کوئی چلے زکوٰۃاں، کوئی اتنے روزے نفلی نہ رکھ سڳن، صرف پنج ٹائم قرآن دے صدقے نمازاں جو پڑھدے رہ ونڄن، اللہ دی بارگاہ چ آ تے اللہ اکبر کر تے کھڑ ونڄے۔ اللہ فرمیندے، ان المصلی یناجی ربہ، جیڑھا نمازی ہے رب نال راز و نیاز دیاں ڳالھیں ٻیٹھا کریندے۔ رب پچھدے، وے آ، کیا آکھیں، کیویں آئیں، میݙا دروازہ کھڑکائی۔ عرب وچ رواج ہا، جݙاں کہیں بادشاہ کنے ونڄے نا، ہتھ کھڑے کریندے۔ سئیں اجازت ہے یا کائنا؟ ہݨ وی کہیں نہ کہیں دفتر وچ اے رواج ہے، وݙے محفلاں وچ رواج ہے، ہتھ کھڑا کیتا ویندے، بلکہ طالب چھٹی کرݨ کیتے، پچھݨ کیتے وی ہتھ کھڑا کریندے۔ عرب دا رواج، اللہ اکبر کر تے جݙاں رب دی بارگاہ اجازت ملدی ہے، بے نیاز فرمیندے، ݙس کیا آہدے؟ پچھدا میݙے کول جو آئیں، آہدا کیا ایں؟ نی ݙسیندا، آہدے سبحانک اللہم، ساریاں تعریفاں تیݙے واسطے۔ میں کیا آکھاں؟ وے ݙس تاں سہی۔ آہدے کیا ݙساں تیکوں؟ الحمدللہ۔ سبحان اللہ۔ ساریاں تعریفاں تیں رب العالمین کیتے۔ میں پچھدا ݙس کیا منگدیں؟ آہدے الرحمن۔ اے تے تعریفاں کیتی ونی، ٻڈھیسیں سہی۔ سبحان اللہ۔ ݙسیسیں سہی، آیا جو ہیں، اجازت منگ تے میݙی بارگاہ چ آئیں، نہ توں ہݨ کھا سڳدیں، نہ پی سڳدیں، نہ کہیں نال الا۔ ہݨ میݙا تھیا کھڑیں، ہݨ تیݙے اتے میݙی بارگاہ کچہری دے قانون نافذ تھی ڳئے۔ توں دنیا کنوں کٹیج ڳئی۔ کیا بات ہے حضور۔ دنیا کنوں کٹیج ڳئی، ہݨ تیرے تے احکامات میری شریعت دے حکم دن، نہ ٻول سڳدی، نہ کہیں کوں سلام کر سڳدی، نہ کہیں کوں جواب ݙے۔ میݙا جو بݨ تے آیا ہوں، تاں صحیح۔ آہدے مالک یوم الدین، قیامت دا مالک جو تھیوں، میں آہداں تیکوں ݙس کیا آہدیں، تعریفاں کیتی وینی۔ اللہ اکبر۔ ݙس، ایاک نعبد، جے تیکوں سجدہ نہ کروں، نالائق ہیں توں پالے، تیکوں سر ہی نہ جھکاؤں۔ و ایاک نستعین، تے جیڑھا پالݨ ہار ہووے، اوکوں چھوڑ تے ٻئے دے در تے ونڄیندے۔ ٻولو تاں سہی نا۔ جیڑھا پلیندے، ہوں کنوں منگیندے۔ ایہا صفت تیکوں کتے کنوں وی مل پوسی۔ کݙاہیں ݙٹھئی، جیڑھے کتے کوں پالئی، اوکوں در تے ݙو ݙیہاڑے ٹکر نہ سٹ، کہیں تریجھے دروازے تے ڳئے؟ ٻولو تاں سہی نا۔ نی ویندا، بکھا ٻیٹھے اتھائیں ہے، رکھا ٻیٹھے اتھائیں ہے۔ مارے اوکوں بھڄاوا، کٹ کٹ تے سوٹا مار تے روڈ تے کھڑاوا۔ ول پچھڑی لڑکیندا، خوشامد کریندا، ول تیرے پیراں تے سر رکھیندے۔ آہدے وے نہ مار، تیرے در تے ٹکر کھادے۔ ٻولو تاں سہی۔ تائیں کنوں جو نہ منگوں، ٻیا کہیں کولوں منگوں؟ اچھا، اہدنا الصراط المستقیم، سدھے رستے تے ساکوں چلا۔ اے پڑھ وینے، اللہ فرمیندے، ڳالھ تاں سوہݨی کھڑا کرینی، تے لیکن جیڑھی تیں حالت اڳیرے بݨائی ہے، جیڑھا نقشہ چھک تے ݙکھائی، تے جیڑھے انداز اچ میݙے کول آئیں، میکوں ݙاڈھا پسند ہے۔ اٹھی ٻئی رکعت اچ اونویں الا ہاں جیویں اڳیرے کھڑا ہا۔ ولا آکھے الحمدللہ رب العالمین۔ اللہ فرمیندے ݙاڈھا قریب ہیں، ذرا نیڑے تاں تھی۔ سبحان اللہ۔ ݙاڈھا خوش کیتے۔ کجھ نیڑے۔ بولو تاں سہی نا۔ سبحان اللہ۔ کجھ نیڑے تھی ڳئے۔ سبحان ربی العظیم۔ اللہ فرمیندے، او ایں کنوں وی نیڑے تھی۔ سبحان اللہ۔ تلے جھک ڳئے۔ سبحان ربی الاعلیٰ۔ سبحان اللہ۔ اٹھی ولا ٻئی رکعت اچ، ولا اٹھی کھڑدے، جݙاں اتحیات اچ ٻہندے، اللہ فرمیندے، میکوں منظر ݙاڈھے سوہݨے کر تے ݙکھائے نئیں، منگݨ دا تیکوں ݙاں۔ سبحان اللہ۔ سجدہ جو کرے، خدا خوش تھیندے۔ ٻولو تاں سہی نا۔ سبحان اللہ۔ سجدے وچ خدا خوش تھیندے۔ افسر راضی ٻیٹھا ہووے، جیلے خوش تھیا ٻیٹھا ہووے، پچھے کلارک چئی ویندے، اسیں اے فائل پئی آہدے۔ خوش تاں تھیا ٻیٹھے۔ اسیں اے وی ہے، اے وی دستخط ہے۔ خوش کر ݙے افسر کوں، اور جتنے دستخط کرا گھن، تے خدا تیری ڳالھ تے خوش تھیندے۔ او جیلے نک دے متھا زمین تے ٹکاوے، ݙاڈھا خوش تھیندے۔ واہ واہ۔ ٻولو تاں سہی۔ کیا بات ہے۔ نہیں ٻیٹھے تساں ذوق اچ ہو، میں کوئی بے ذوق وعظ نہیں کرݨ ٻیٹھا۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ میں کہ رستے وچ آہدا آیاں، قاری ظہور احمد سئیں دا ذکر کریندے آئے۔ جوان عشق والا۔ اللہ اکبر۔ اللہ فرمیندے، توں میݙے کول آ تاں ڳئیں، ݙاڈھا سوہݨا آئیں، خوش تھی ڳئے خدا ہیں ڳالھ تے، نک تے سجدہ۔ جیڑھے رب کوں خوش کریندن، ساری رات، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ جیلے اوکوں خوش کر ٻہندن، وݙے ویلے دے ٹائم ولا آہدن، فلاݨے کوں پتر تاں ݙے چا۔ اللہ فرمیندے، فلاݨے کوں شفا تاں ݙے چا، مریض آیا۔ خوش جو کیتی ٻیٹھے، ٻولو تاں سہی۔ جیندے واسطے ٻیٹھے منگن، جیڑھا کجھ ٻیٹھے منگن، رب کوں خوش۔ تساں کیتے خدا کوں خوش۔ 20 سال نماز پڑھدی پئی، 10 سال خدا کوں سجدہ کر ݙتا۔ اللہ فرمیندے، اے ݙس، توں میری بارگاہ وچ آ ڳئیں، ہݨ مقرب تھیا ٻیٹھی، میں تیݙے خوش تھیا ٻیٹھاں۔ اے ݙس، جیڑھے ویلے کوئی کہیں کول ویندے، کوئی نہ کوئی تحفہ، ہدیہ، نذرانہ، ہاں جی، کجھ ݙے تے آندے، توں کیا چا آئیں؟ آہدے، قبلہ، میں کیا ݙیواں؟ التحیات للہ۔ سارے بدنی عبادتاں دا مالک توں ہئیں، مالی عبادتاں دا مالک توں ہئیں، میݙا کجھ ہووے تاں تیکوں ݙیواں۔ کیا بات۔ کیا بات۔ مال وی تیݙا تے جان وی۔ اللہ اکبر۔ اڄاں ڳالھیں ٻیٹھا کریندا ہوندے، جیڑھے ڳالھیں ٻیٹھا کریندے، حجاب اٹھی ویندے۔ حجاب، پردے اٹھی ویندن۔ اچانک تخت وچھا نظردس محفل اچ، آمنہ دا لال نظردے، دھاڑ نکل ویندی اچ، السلام علیک ایھا النبی۔ ٻولیندے کتھ ہاسے تے لبھیا کتھ؟ کیا بات ہے۔ اور کوئی کہتا ہے کہ کعبے میں خدا رہتا ہے، اور کوئی کہتا ہے سر عرش اولیٰ رہتا ہے۔ ہم فقیروں کا عقیدہ ہے معبود عظیم اپنے محبوب کے جلووں میں چھپا۔